بون السلام عليكم. نديرو عاوتاني واحد لو كومونتير على هاد لا دوزيام برودكسيون ايكريت ديال الاستاذه فاتي. داكور، اول حاجه انا كنشوفها دونك في او ميم طون غادي نقولوا يعني كيفاش كيتصحح لا برودكسيون ديالنا، لا برودكسيون ايكريت كيفاش كيدير الاستاذ ولا كيفاش ولا شنو هما التعليمات اللي كتكون معطيه للاستاذ يعني في التصحيح. اول حاجه كيشوفها الاستاذ هي لا فورم، هو الشكل، كيشوف الشكل واش هو هذاك، سيتادير الشكل واش هو هذاك، واش لا برودكسيون معزوله بوحدها ومنقزه سطر، واش اوسي لا كونكلوزيون منقزه سطر يعني معزوله بوحدها، يعني باين في الشكل كيبان ليا لانتروداكسيون، كيبان ليا لو ديفلوبمون، كتبان ليا لا كونكلوزيون. تري بيان، دونك سوبر. دونك بالنسبه للاستاذه فاتي مزيان باينين معزولين، سي ديجا با مال. دونك هنايا غادي نشوف دون نوتر سوسيتي ماروكان، هذه في التعبير دون نوتر في مجتمعنا المغربي، سي كنحسو بها بحال فيه هذيك الترجمه الحرفيه من العربيه للفرنسي. داكور، دونك يعني باش يكون التعبير ديالي اكثر يعني قريب للتعبير الفرنسي، دونك غادي نقول دون نوتر سوسيتي ونحبس بلا ما نقول ماروكان. D'accord. Ou d'ailleurs marocaine, la société marocaine خصها eux. Donc dans notre société, خصني ندير virgule, les voisins représentent une partie dans notre vie. Donc غادي نقولوا les voisins représentent une partie نقدروا نقولوا كاع très importante dans notre vie, avec lesquels on peut partager nos angoisses et nos bonheurs. Bon, دونك باش تكون لا بونكتواسيون هنا، علاش مهمه لا بونكتواسيون مزيان؟ غير باش هذاك اللي كيصحح حتى هو يقدر يفهمك شنو كتكتب. داكور، دونك دون نوتر سوسيتي فيرغول les marocains les voisins représentent une partie très importante dans notre vie، وندير بوان. داكور، يعني راه ساليت واحد الجمله، ساليت واحد المعنى، عاد غادي ندوز لمعنى اخر. داكور، ما تجيش ملصق هذيك دون نوتر في مع افيك ليكيل. بوان، غادي ندير ماشي افيك ليكيل، نقول افيك او، يعني ب او يو اكس، افيك او يعني معاهم، افيك او ماشي اون بوف. نو بوفون، نو بوفون يعني نحن، نو بوفون بارطاجي نو زونغواس اي نو بونور. وهذيك الوغ ما نرجعش للسطر، ساليت لي نو بونور بوان و الوغ نكتبها حداها في السطر. داكوغ، باش تجي مع لانتروداكسيون معزوله بوحدها. Alors, quels sont les voisins qui puissent les gens à être pour ou contre le changement des relations de voisinage. نقدر نعطيك واحد لا كيسيون يعني ان بو يعني تكون حيت هذه في المعنى ديالها شويه ما مفهوماش بزاف. نقدروا نقولوا في السؤال يعني نو بونور بوين سوم نو، يعني ديك نو سوم ديال لو فيرب اتر كنقلبوهم كنديروا لانفيرسيون سوجي فيرب. سوم نو داكور avec sommes-nous d'accord que les relations de voisinage ont changé? Sommes-nous d'accord que les relations de voisinage يعني واش حنا متفقين ان les relations العلاقات ديال الجوار ont changé، يعني on تي لو فيرب ديال لا فراز هو ont changé، وندير بوين دانتيروغاسيون ديالي وتسالات لانتروداكسيون ديالي بخير وعلى خير. D'abord, les voisins prennent une grande valeur dans notre culture marocaine. D'accord. D'abord, les voisins prennent donc يعني عندهم واحد القيمة كبيرة dans notre culture marocaine. هذا c'est un argument مزيان. سي ميو انك الا زدتي اسكون ابل واحد سيبور دارغومون، يعني باش تشرحي لينا هاد الجمله هادي شنو عنيتي بها. داكوغ، هي راه مفهومه ولكن خصها واحد لو سيبور، يعني واحد الداعم لهاد لارغومون ديالك، لهاد الحجه ديالك. دونك سي اون كونت فالور دون نوتر في ماروكان. داكوغ، يعني تفسري علاش. دو بلوس هنا غتعطي ان نوتر ارغومون. دو بلوس ما غاديش نرجع للسطر، غادي نكمل في نفس السطر، متفقين؟ حيت خص تبان ليا في الديفلوبمون تبان ليا باراغراف وحده، داك الاول يبان ليا باراغراف بوحده، والبلاصه اللي فيها بيرسونيلمون يعني اللي فيها الراي ديالي يبقى حتى هو بوحدو في باراغراف، في اون سول باراغراف. دو بلوس actuellement
nous avons perdu cette relation de voisinage à cause des changements à cause des changements يعني l'accord de temps et de moralité ainsi que la confiance entre les voisins a perdu ماشي la confiance a perdu est perdu le verbe هي اللي تفقدات ماشي هي اللي فقدات d'accord est perdu ماشي la confiance هي اللي فقدات لا هي اللي تفقدات donc est perdu entre les voisins. En effet, nous sommes dans un monde ne conservent pas leurs traditions anciennes. D'accord. En effet, nous sommes, en effet, virgule, nous sommes dans un monde qui ne conserve pas ces traditions, qui ne conserve pas ces traditions. Il y a les traditions dialogue, ces traditions ces traditions anciennes. Ces anciennes traditions, d'accord? Ces anciennes traditions. L'adjectif مع le mot ديالي. D'ailleurs, virgule, d'autre côté. Bon, d'ailleurs, ou d'autre côté, là, c'est la même chose. Donc, d'autre côté, بلا ما نديرها. Il existe des familles, des familles qui sont toujours en relation avec leurs voisins, mais avec les voisins. Les familles plurielles aux voisins pluriels, donc avec leurs voisins. Mais il existe aussi des types de voisins qui ne connaissent seulement, qui ne, bon, les matières, qui ne connaissent, c'est mieux dire qui ne font attention que à leurs affaires personnelles. En fait, la famille peut jouer le rôle de les voisins des voisins. Donc la famille, c'est peut-être la dor des voisins. D'accord. Personnellement, je vois que dans cette époque, les voisins n'a plus, ils n'ont plus, les voisins à pluriel, non plus, c'est le verbe être. Ils n'ont plus quoi? Ils n'ont plus une grande valeur dans notre vie. Et chacun interprète, d'accord, et chacun interprète ce sujet, c'est ce sujet, ce dial, la démonstration, ce sujet de sa manière. Finalement, personne ne peut trancher la vérité absolue et chacun voit son point de vue. D'accord. Donc, c'est bon, مزيان هاد لا كونكلوزيون حيت هاد لا كونكلوزيون يعني جينيرال نقدروا نديروها في اي برودكسيون كما كانت يعني حيت ما كاينش فيها بون ما كتهضرش على الموضوع بالضبط ولكن سافا ما كاينش سي با مال. واحد الحاجه مهمه غادي نقول لهاد البنيته هادي شنو سي لا برودكسيون ديالها راها مزيانه ولكن الفو فيغ اتونسيون لدي كونساي. حاولوا تمشيو لاشين يوتيوب اللي داير فيها دي سوجي وقبل يعني في كل سوجي جو بونس انكم حتى اللي كعارفين لاشين وكيتفرجوا في لي سوجي ربما تياخذوا غير ديك لي سوجي وتيبقاو يكتبوهم. لا تفرج للسوجي منين كنبدا حتى كنسالي وسمع لي كونساي اللي تنقول لك سمع لهذوك النصائح اللي تنقول راه ماشي المهم هو كنحط لك لو سوجي ونصورو في فيديو. لوبجيكتيف ديالي ماشي هو نحط لك الا بغيت نعطيك غير السوجي راه نعطيه لك غير في بي دي اف ولا في وورد ونقول لك تيليشارج. ما كاينش لاش نعذب راسي يعني وندير واحد لا فيديو. لا سير لا فيديو سمع لي كونساي راه في هذيك لي كونساي راه تنعطي هذوك لي بوين كلي ولا هذوك لي تكنيك اللي خصهم يكونوا عندك باش تكون لا برودكسيون ديالك باش تجيب بها نقطه مزيانه. راه لا سيري ديالي راه مسميها 17/20 سيتادير الا جبتي 7 في لو رومون في لي كيسيون ديال لو تكست راك تقدر تجيب معايا 10 في لا برودكسيون ايكريت الا انتبهتي مزيان وتفرجتي في لي فيديو كاملين. دايوغ راني درت لكم واحد لو سيت ويب ورتبتهم فيه باش الله يرضي عليكم تفرجوا مزيان في هذوك عرفوا شنو هو لو بلون دياليكتيك كيفاش كنحط لي زارغومون ديالي كيفاش كنستفهم لي ليان لوجيك. راه داكشي كنحاول نشرحو يعني بالتفصيل واللي ما فهمش شي حاجه يعاود يطرح لا كيسيون هنايا ان شاء الله. وبالتوفيق للجميع الشباب.